بابو جی پلنگ دن کے گرزو اس مزے کوا پدی لاٹری پروگرام کی چھدچا ٹکٹ نمبر رو خطا نو اغب مونگ سپیشل چکر دا پارا لندن تلیگو زمون سر دا دے خوش نصیب نمبر دے نها یو نها یعنی نها سوا نلس اوہو خوار پا اندوستانم خواری یارا خو بابو جی قسمت تے خراب دے نها یو نها دا پوخ پا کلا بیل ریل گاڑے چلے نها سوا نلس نمبر چا سرشتا شتا سوک آو آو ماما زمارا وقت زمارا قتل ہے دے اس بلندن تزم لندن میں وقت دا دے ما سر ٹکٹ تے خوا شیخل کا پڑ پیچ برا سر نا چوے گورے دا خپل قسمت خاون دم دالا سنگ لندن دے زما پا خیال دالا رسی دا ادرے گا دالارا چخی دا گڑائی پہ کے دا بس انا بلی دنیا آتا اورا سما زبا بوجی پا دے نقشہ باندے سی دا زا دالار دارک دا لندن ریلوے سٹیشن تا تلے دا کینے کینے تبوے چی اتیمانان دی کوری نشتا دا سکے لیونی شوی والیکم سلام ہاں لندن دا زے خود ڈٹ دے بابو جیڑے را لار دی ہوا لے اس بس سٹیشن کے لرا رسی چی پر ریل گاڑی کے چکر ہوا ما دا پختانو دیرو تا لار شما ایلا کا بانڈ چی خدای دی تباہ کا خدای دی دا سی میدہ کا چی ڈانگ تران ام در باندی نپوئی گی یو منٹ سبرو کئی تاسو سب پنگو لزور ور کڑے دے بنی اسرائیلو پلارا کی موٹل جوڑ کڑے دے اغواشا وای ہا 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 اٹل ماما تنخواہ کے تے پیسے کٹ کا سیدھا سیدھا جاؤ او گرزا اس مزے کوا ز اخلاما کا دم پارو رو رو مڑا پا چم چم حالا بابو جی دا خو تخپل منزل مقصود تراورا سے دے دا مخام سٹیشن دے کنا ہا ہا ورزا پے ہاں پخی صد تیرا واغستا ادھر گا کمرہ کے راوالے ما علاقہ پدے کے خما تا دا خوراک سا سامان خکاری ہاں بابو جی زان لم پکے سو گو رو خرا ریل گاڑی کیسے ملا ٹیم شتا ہاں ہاں خا خا بابو جی اول با پدے کے پیسے اچھے چھے سو گوری خونا پدے بزخاکے کے را سر پیسے دی روزے پہ سو پدے لس روپو با پکی چیری بیری اوکو چی سو خوشتا نا ورزا پہ دا لس روپو نوٹا اوہو دا سکے مشینا پیسے میں درکڑے ما پریدا ریل گاڑے را نزی او وائی مشینا مرے دے را دا خپکڑا مکو دا سکے پیسے دا نا نگوارم ستاشوی خو ما پریدا مرگ دے را پوری دے سوی ما تو چاوے مشین کے پیسے چاو بابو جی زور لگاؤ زور لگاؤ بابو جی زور کر بابو جی تخت غل لڑلی ادھرے گا ماما ریل گاڑی ماما ادھرے گا زدہ نہ پاتے شما خدا دے ملک ادھرے گا کنا ماستا دا پارا سمرا لارا پیادا ہوا لہا ہاں